جئي جهوليلال. اڄ مان توهان کي ٻڌائيندس ويساک مهيني جي ڪٿا جو ٽيون اڌياء. ان کان پهلي مان ٻه اڌياء اپلوڊ ڪري چڪي آهيان توهان اهي به ٻڌجو ۽ پنهنجي سنڌي ڀائرن ڀينرن کي به شيئر ڪجو ته سڀئي پريم سان چئو اوم نمو ڀڳوتي واسوديواء. دان پڃ جو ڦل. مهرشي نارد چوڻ لڳو ته هي امبريڪ راجا! هن ويساک جي مهيني ۾ سيجا دان ڪرڻ جو تمام وڏو مهاتم آهي. سيجا دان ڪرڻ ڪري منش سڀني پاپن کان ڇٽي موڪش پد پائي ٿو. ڪافور دان ڪرڻ ڪري پنهنجي ڪٽنب سوڌو دنيا جي دکن کان ڇٽي سدائين آنند ۾ گذاري ٿو. ۽ انهيء جي ڪل ۾ ڪڏهن به پاپي جيو يا ورڻ شنڪر پيدا نه ٿا ٿين. غريب مسڪين يا گهرجائوء کي ڪپڙن دان ڪرڻ وارو هن لوڪ ۽ پرلوڪ ۾ سکي ٿئي ٿو. جيڪو ٺاڪر تي گل ۽ چندن چڙهائي ٿو، انهيء کي ڌن، مايا لڪشمي گهڻي پراپت ٿئي ٿي. سو هن لوڪ ۾ ئي پٽن جو سک ڀوڳي ٿو. هي امبريڪ، جيڪو پنهنجي هٿن سان ڪٺو ڪيل ڌن مان کوهه، تالاب، باوليون ۽ مٺي پاڻيء جا چشما لوڪن جي اپڪار ارٿ کوٽائي ٿو، ٺاڪر دوارا ڌرم شالائون، مسافر خانا ۽ ساڌو براهمڻن لاء ڪٽيائون جوڙائي ٿو يا اهڙي اپڪار جي ڪم ۾ ڪنهن جي سهائتا ڪري ٿو، اهو پاپن جي پيڙا کان ڇٽي وشنو لوڪ ۾ وڃي واسو ڪري ٿو ۽ انهيء جو نالو سنسار ۾ هميشه قائم رهي ٿو. براهمڻن کي ڦل ڦول ڏيڻ ڪري منش جا سڀيئي روڳ ناس ٿي وڃن ٿا. انهيء کي دنيا جو ڪو به دک ستائي نٿو سگهي. جيڪو ساڌو براهمڻ کي گئو دان ڪري ٿو، انهيء کي سڄيء پرٿويء جي دان ڪرڻ جو ڦل ملي ٿو. کير، ڏڌ، مکڻ، لسيء ۽ گيهه دان ڪرڻ واري کي پرلوڪ ۾ امرت ملي ٿو. مطلب ته. سنتن جي سيوا ڪري آزاد ٿئي ٿو آدمي. ست سنگ سان ئي پريم جو پرساد ٿئي ٿو آدمي. ڪنڪا تري ميرا تري هيما ست جي ستڪار سان ست سنگ جي سهڪار سان آزاد ٿئي ٿو آدمي. شري ويساک مهيني جو مهاتم مهرشي نارد ۽ امبريڪ سنواد نالي ٽيون اڌياء سمپورڻ ٿيو. سڀئي پريم سان چئو شري ڪرشن ڀڳوان جي جئي. شري لڪشمي نارائڻ ڀڳوان جي جئي. اوم جئي جگديش هري سوامي جئي جگديش هري ڀڪت جنو ڪي سنڪٽ داس جنو ڪي سنڪٽ ڪشڻ ۾ دور ڪري اوم جئي جگديش هري جو ڌياوي ڦل پاوي دک بن سي من ڪا سوامي دک بن سي من ڪا سک سمپتي گهر آوي سک سمپتي گهر آوي ڪشٽ مٽي تن ڪا اوم جئي جگديش هري مات پتا تم ميري شرڻ گئون مين ڪس ڪي سوامي شرڻ گئون مين ڪس ڪي تم بن اور نه دوجا پرڀو بن اور نه دوجا آس ڪرون مين جس ڪي اوم جئي جگديش هري تم پورن پرماتما تم انتريامي سوامي تم انتريامي پار برهم پرميشور پار برهم پرميشور تم سڀ ڪي سوامي اوم جئي جگديش هري تم ڪروڻا ڪي ساگر تم پالن ڪرتا سوامي تم پالن ڪرتا مين مورک ڪل ڪامي مين سيوڪ تم سوامي ڪرپا ڪرو ڀرتا اوم جئي جگديش هري تم هو ايڪ اگوچر سڀ ڪي پراڻ پتي سوامي سڀ ڪي پراڻ پتي ڪس ود ملون ديا مين ڪس ود ملون ديا مين تم ڪو مين ڪمتي اوم جئي جگديش هري دين بنڌو دک. گهر لڪشمي آئي، سڀ دک مٽ جائي، اوم جئي جگديش هري، اوم جئي جگديش هري، سوامي جئي جگديش هري. ڀڪت جنون ڪي سنڪٽ، داس جنون ڪي سنڪٽ، ڪشڻ ۾ دور ڪري، اوم جئي جگديش هري. بوليي وشنو ڀڳوان ڪي جئي.